الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التوبة. مانا بۇ تۆۋە قىلىشنىڭكى بابى دەيدۇ ئەمدى. تۆۋە قىلىش. يەنى بىز رىيازۇ سالىھىن، يەنى ياخشىلارنىڭكى باغچىسى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. بىرىنچى بابتا، بىرىنچى باب، ئىخلاس ۋە ھەر قانداق ئىش ھەرىكەتلەردە نىيەتنى ھازىر قىلىش كېرەك دېگەن مۇشۇ بابقا، مۇشۇ باب تۈگىدى. شۇنىڭغا ئالاقىدار بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرى ۋە ئايەت، نېمە دەيدۇ؟ بۇ نىيەتنى ھازىر قىلغان، خالىس ئەمەل قىلغان كىشىلەرگە نىسبەتەن قانداق، مانا، پايدىلىق ئىشلار بولىدۇ، قانداق، مانا، مۇھىم ئىشلار بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ بۇ توغرىدا تۈگىدى. ئەمدى بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن جەزمەن ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى بۇ ئەھۋاللارنى بىلىشى كېرەك. ھەر قانداق ئىش قىلغان ۋاقتىمىزدا، مانا، بىزنى ئاللا تائالا ئىبادەت ئۈچۈن ياراتتى دېگەن بولغاندىكىن، شۇ ئىبادەتنىڭ ئىبادەت بولۇشى ئۈچۈن جەزمەن نىيەت كېرەك. مانا يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن. ئەمدى ئىككىنچى باب تۆۋە قىلىش. يەنى بىر مۆمىن مۇسۇلماننىڭكى مانا تۆۋە قىلىشنىڭكى بابىدۇر. بۇ تۆۋە قىلىشنىڭكى ھۆكمى نېمە؟ قانداق تۆۋە قىلسا قانداق بولىدۇ؟ قانداق قىلسا تۆۋە قىلغان بولمايدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە قۇرئانى كەرىمدە ئايەت ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى بابقا كەلدۇق ئەمدى. ئەمدى بابۇ تەۋبەتى. ئەت-تەۋبەتۇ دېگەن بۇ نېمە دېسە ئەرەبچە گەپ. مانا تۆۋە قىپتۇ، تۆۋە قىلغۇزۇش كېرەك، تۆۋە قىپتۇ دېگەن گەپ. بۇ ئەرەبچە تىلدىن بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا كىرگەن بىر نېمە ئۇ گەپ. بىز ئەمدى ئۇيغۇر تىلىدا ئەرەب تىلى ئەينەن، بىز بۇنى ئىشلىتىمىز. ھەممە ئادەم بۇنى زادى تۆۋە قىلىش كېرەك، تۆۋە قىپتۇ دېگەن گەپنىڭ مەنىسى، يەنى ئومۇمىي مەنىسىنى نېمە قىلىپ بىلىمىز. ئەمما بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ بۇنىڭكى لۇغەت مەنىسى تابە يەتۇبۇ تەۋبەتەن. بۇنىڭكى لۇغەت، يەنى سۆزلۈك مەنىسى قايتتى دېگەن، مۇشۇ مەنىدە بولىدۇ. ئەمدى تابە، ئانابە، ئابە دەيدىغان مۇشۇ ئۈچ خىل نېمە بار. مانا بۇ تابە دېگەن قايتتى، ئانابە دېگەن ئۇمۇ قايتتى، ئابە دېگەن ئۇمۇ قايتتى دېگەن بۇ مەنىدە بىلدۈرىدۇ. ئەمدى بۇ تابىنىڭكى ئەمدى لۇغەت مەنىسى نېمە؟ يەنى قايتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، بىر ئادەم بىر يەرگە كېتىپتىكەن، ئۇ يەردە قايتتى دېگەن گەپ، بۇ لۇغەت مەنىسى، ھەممە ئادەم زادى سۆزلۈك مەنىسىنى بىلىدۇ. ئەمدى بۇنى مەنىسىنى ئومۇميۈزلۈك بىر نېمە قىلىش كېرەك؟ چۈشىنىش كېرەك. ئەمدى بۇنىڭكى تۆۋىنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ ئەمدى تۆۋىنىڭكى شەرئىي مەنىسى تۆۋەندە ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ. ئەمدى تابە يەتۇبۇ، يەنى تۆۋە قىلدى. تابەللاھۇ ئەلەيھ دېگەن تۆۋىسىنى قوبۇل قىلدى دەپ مەنە ئېيتىمىز. تابەللاھۇ ئەلەيھى دەپ مۇنداق كەلگەن بولسا، تۆۋىنى ئاللا ئۇ ئادەمنىڭ تۆۋىسىنى قوبۇل قىپتۇ، قوبۇل قىلدى. يەنى قەبىلەھۇ دېگەن مۇنداق مەنىدىچۇ ئېيتىلىدۇ ئەمدى. ئەمدى، تۆۋىنىڭكى مەنىسى نېمە؟ يەنى ئومۇميۈزلۈك، يەنى بىر مەزمۇن جەھەتتە شەرئىي مەنىسى نېمە؟ دېسە، ئۆلىمالىرىمىز، يەنى بۇنىڭدا ھەر خىل، مەزمۇندا، چۈشەندۈرىدۇ. چۈشەندۈرۈپ، بۇنىڭكى ماھىيىتى، بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى خاتا ئىشنىڭكى ئۆزىدىن، مانا ئاللا تائالا تەرەپكە نېمە قىلىش؟ قايتىش. بۇ ئۆزىنىڭكى خاتا قىلىپ قالغان ئىشىدىن، مانا ئاللا تائالا تەرەپكە نېمە قىلىش؟ قايتىش. ياكى ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق تەنقىدلەنگەن ھارام بولغان ئىشنىڭكى ئۆزىدىن، قىلىقلاردىن، مانا ناھايىتى ئوبدان بولغان، ماختالغان ياخشى ئىشقا نېمە قىلىش بولىدۇ؟ قايتىش دېگەنچۇ بولغان بولىدۇ. ئەمدى يەنە بىر مەنىدە ئاللا تائالا مۇشۇنداق ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مانا توسقان نەرسىنى ئۇ ئادەم نېمە قىلىپ قالغان؟ قىلىپ قالغان. شۇ قىلىپ قالغان، شۇ توسقان نەرسىنىڭ ئۆزىدىن ئاللانىڭكى بۇيرۇغان ئىشىگە نېمە قىلىش؟ مانا بۇيرۇغان ئىشنىڭكى ئۆزىگە، قايتىش. مانا ئاللاغا ئاسىي بولغان ئىشنىڭكى ئۆزىدىن ئاللاغا تائەت ئىبادەت بولغان، بويسۇنىدىغان نەرسىگە نېمە قىلىش؟ قايتىش، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ تەرىپچۇ قىلىدۇ. ئەمدى ئوخشىمىغان مۇشۇنداق بىر نېمە بار. ئەمدى تابە دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ دېسە، تابە دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۇ بىر نەرسىگە يەنى مۇخالىپەتچىلىك قىلسا، يەنى ئۇنىڭ قارشى تۇرۇپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنىڭغا مانا قارشى كېلىپ قالغاندىن قورقۇپ، ئۇ ئادەمنىڭكى ياخشى، مانا بۇ ئوبدان تەرەپكە مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا ئازاب كېلىپ قالىدۇ دەپ قورقۇپ قايتقان بولسا، بۇ تابە بولىدۇ. يەنى تايىپ، تۆبە قىلغۇچى بولىدىغان گەپ. ئەمدى بۇ ئادەم ھايا قىلىپ قايتىپتۇ. يەنى بىر ئىشنى قىلىۋېتىپ، بۇ ئادەم ئاللا مېنى كۆرۈپ تۇرىدۇ، ئەجەب ئىش قىلىپ قويدۇم دەپ ھايا قىلىپ، ئۇ ئادەم ئۇ گۇناھدىن يانغان بولسا، ئۇ مۇنىپ بولغان بولىدۇ. ئەمدى بىر ئادەم شۇ ئاللانى ناھايىتى ھۆرمەتلەپ، ناھايىتى ئۇلۇغلاپ، مۇشۇنداق بىر كاتتا بىر زاتكەن دەپ، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشتىن قايتقان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئەۋۋاب بولىدۇ. مانا بۇنىڭكى ئەمدى شەرئىي ۋە لۇغەت مەنىسىچۇ مانا مۇشۇ. ئەمدى دېدى ئۆلىمالىرىمىز، تۆبە قىلىش ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان، ئەر، ئايال، چوڭ، كىچىك، كىچىكلەرگە بولمىسىمۇ، ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمانلارنىڭ ئەر، ئايال بولامدۇ، تۆبە قىلىشى ۋاجىپتۇر ھەر قانداق گۇناھدىن. مەيلى چوڭ گۇناھ بولسۇن، مەيلى كىچىك گۇناھ بولسۇن، يا سەغىرىسى، يا كەبىرىسى، مانا بولسۇن، ئىسلام دىنىمىزدا ھارام دەپ بەكىتىلگەن ھەر قانداق نەرسىدىن، ھەر قانداق گۇناھنىڭكى ئۆزىدىن مەن مۇئمىن، مۇسۇلمانلار دەيدىغان ئەر-ئاياللار بولسا، مانا تۆبە قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. بۇ پەرز. ئۇ قەتئىي بولمايدۇ ئەمدى. ئۇ تۆبە قىلمىسا بولمايدۇ. خوش، ئەمدى ۋاجىپكەن. ئۇنى قىلمىسا سادە بولمايدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر مەسىيەت، ئۇ ئادەم قىلىپ قالغان ھېلىقى ئىشنىڭكى ئۆزى، مانا مەسىيەت، يەنى ھارام، خاتا ئىش بولۇپ، مانا خاتا ئىش بولغان بولسا، كىمدە؟ بەندە بىلەن ئاللانىڭكى ئارىلىقىدا. يەنى بەندە بىلەن ئاللانىڭ ئارىلىقىدا خاتا ئىشنى قىپتۇ، ھارام ئىشنى قىپتۇ، زىنا قىپتۇ، ناماز ئوقۇيالماي قېپتۇ، مەسىلەن، ئوغرىلىق قىپتۇ، ھاراق ئىچىپ قېپتۇ، مەسىلەن، دەيلى. مانا بۇ، مانا ئاللا پەرز قىلغان ئەمەللەرنىڭ ئۆزىنى قىلالماي قېلىپ قېپتۇ. مانا مۇشۇنداق بولسىكى، مانا بۇ مەسىيەت بىھەققىن ئادەمىيىن. ھېچقانداق بىر ئادەمىينىڭكى ھەققىگە، يەنى ئىنسانغا مەنسۇپ بولغان بىر كىشىنىڭكى ھەققىگە چېتىلمايدىكەن. پەقەت ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى گۇناھ، مۇشۇنداق مەسىيەت ئىشلىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئىشلاردىن تۆبە قىلماقچى بولسا، بۇنداق تۆبىنىڭ ئۈچ خىل شەرتى بار. ئاندىن كېيىن بۇ تۆبە تۆبە بولىدۇ. شەرتنى بىلىمىز، ئۇ شەرتنى قىلمىسا تۆبە تۆبە بولمايدۇ. ئۇنىڭكى بىرى شۇكى، يۇلۇنغاي بۇ ئادەم، يەنى قىلىۋاتقان مەسىيەتتىن تۈپتىن يۇلۇنۇش كېرەك، يەنى ئۈزۈش كېرەك. پۈتۈن ئەمەلىيىتىدە ئىككىنچى ئۇ ئىشنى قەتئىي قىلمايدىغان قول ئۈزۈشى كېرەك. بۇ بىر شەرت. ئىككىنچىسى، بۇ ئادەم شۇكى پۇشمان قىلغان بولۇشى كېرەك. بۇ ئادەم شۇ مەسىيەت، ھارام، گۇناھ ئىشنى قىلىپ قالغانلىقىغا پۇشمان قىلغان بولۇشى كېرەك. پۇشمان قىلىش كېرەك. نېمە ئۈچۈن مۇشۇ گۇناھ قىلىپ قالغاندىمەن؟ نېمە مۇنداق مەن ناماز ئوقۇماي قېلىپ قالغاندىمەن؟ نېمە ئۈچۈن ھارام ئىشنى قىلىپ قالغاندىمەن؟ نېمە ئۈچۈن ئوغرىلىق قىلىپ قالغاندىمەن؟ دەيدىغاندەك مۇشۇنداق داۋاملىق پۇشمانچى بولۇش كېرەك. بۇ ئىككى. ئۈچىنچىسى، شۇكى، مانا كەسكىن ئىرادە قىلىش كېرەك بۇ ئادەم شۇ گۇناھقا مەڭگۈ نېمە قىلمايدىغانلىققا، يانمايدىغانلىققا. ئىككىنچى، ئەمدى بۇ گۇناھنى مەن ئىككىنچى قىلمايمەن دەپ كەسكىن ئىرادىچى بولۇش كېرەك. مانا مۇشۇ ئۈچ شەرت تېپىلسا، ئاللا بىلەن بەندىنىڭكى ئوتتۇرىسىدىكى گۇناھنىڭكى تۆۋىسىنىڭكى مەقبۇل بولۇشى ئۈچۈن مۇشۇ ئۈچ شەرت بولىدۇ. ئۈچ شەرت تېپىلسا، ئاندىن كېيىن تۆۋە مەقبۇلچۇ بولىدۇ. تۆۋىچۇ مەقبۇل بولىدۇ. ئەگەر يوقالسا، مۇشۇ ئۈچ شەرتنىڭكى بىرسى يوقالسا، بىرىنى قىلماپتۇ. يەنى تۆۋە قىلدىم دەپ ئولتۇرۇپ، بۇ ئادەم يەنە ئۇ گۇناھ ئىشنى قىلىۋېرىپتۇ. تۆۋە، تۆۋە دەپ قويۇپ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم پۇشايمان قىپتۇ. تېخى پۇشايمان قىلماي، ئۇ قىلىپ بولغان ھارام ئىشلارنىڭكى ئۆزىنى، گۇناھ مەسىلە ئىشىنى پەخىرلىنىپ، بىر-بىرسىگە قارشى دېيىشىپ، ۋاي، ئانداق قىلىۋاتقانتىم دەپ، مۇنداق دەپتۇ دەيدۇ. ياكى ئۈچىنچى، كەسكىن ئىرادە قىلماپتۇ. يەنى ئۇنى يېنىشقا قەتئىي ئىرادە قىلماي، ئاغزى ئۇچىدا مۇنداق دەپ قويۇپتۇ. مۇنداق بولسا، بۇ ئادەمنىڭ تۆۋىسى دۇرۇس ئەمەس دەيدۇ. تۆۋىسى مەقبۇل ئەمەس دەيدۇ. خوش، مانا بىر بەندە بىلەن ئاللانىڭكى ئوتتۇرىسىدىكى گۇناھ بولغان بولسا، مانا مۇشتاقچۇ بولغان بولدى. ئەگەر ھېلىقى مەسىيەت، مەسىلەن، مەسىيەت، ھېلىقى ھارام، گۇناھ بولغان ئىشنىكى ئاللاغا ئاسىي بولىدىغان ئىش. ئاللاغا ئاسىي بولىدىغان ئىش نېمە؟ مەسىلەن، ھارام، گۇناھ، مانا خاتا ئىشلارنىڭكى ئۆزى. مانا مۇشۇ ئىش، مانا چېتىلىپ قالسا، ئادەم يېگەن. يەنى بىر ئىنساننىڭكى ھەققىگە چېتىلىپ قاپتۇ. يەنى بىر ئىنسان ھەققىنى ئېلىۋەپتۇ، ياردەم قىلىپتۇ. مۇشۇنىڭ چېتىقلىق ئاساسىي بىر گۇناھ بولغان بولسا، ئۇرۇپتۇ، تىللاپتۇ، كىشىنىڭ مېلىنى ئوغرىلاپ يېۋەپتۇ، ئالداپتۇ، سوقۇپتۇ دەيلى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق تۆۋىنىڭكى شەرتى تۆتتۇر. تۆت دانە شەرت بار، ئاندىن كېيىن بۇ تۆۋە، تۆۋە بولىدۇ. مانا مۇشۇ ئۈچى، مانا ئۈچى. ئۈچ دانە شەرت بار. ئۇ شەرتنىڭ ئۆزى مانا ئۇ گۇناھ ئىشنىڭ ئۆزى رەسمىي ئۈزۈلۈشى كېرەك. ئىككىنچىسى پۇشمان قىلىش كېرەك. ئۈچىنچىسى قەتئىي ئۇ ئادەم ئۇ ئىشنى قەتئىي قىلماسلىقى كېرەك. بۇ ئۈچ. تۆتىنچىسى شۇكى، مانا پاك بولغاي ئۇ ئادەم شۇ گۇناھ مەسىيەتنىڭكى ساھىبىنىڭكى ھەققىدىن نېمە بولغاي؟ بەرىئ بولغاي. مانا ئاش گۇناھ كىشىنىڭكى ھەققى بولغان، ئاشۇ ھەققى بارغۇ، شۇ كىشىنىڭكى ھەققى بار. شۇ ھەققىدىن ئۇ ئادەم بەرىئ، پاكىز بولۇشى كېرەك. مانا پاكىز بولۇش قانداق بولىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى باشقا بىر ئادەمنىڭ ھەققىنى يېۋالدى، ئېۋالدى، يا تۇرۇۋالدى، يا ئۇرۇۋالدى، قىلىۋالدى. يا ئابرۇيىنى تۆكتى، بۆھتان چاپلىدى، خارلىدى دەيلى. ئۇنداق بولغاندىن كېيىن ما ئادەمنىڭكى ھەققى ما ئادەم ئۆتۈپ قالدى. مانا تۆۋە قىلىش كەلسە، بۇ ئۈچتىن باشقا مۇ ئادەم ئاش ھەققىنىڭكى ئۆزىنى ئۆتۈپ قالغاننى ئۆزىنى پاكىزلەش كېرەك. پاكىز بولۇش كېرەك. قانداق بولىدۇ پاكىزلەش؟ ئەگەر بولسا، مانا بۇ ھەق، بۇ مەسىيەت مال بولغان بولسا. مەسىلەن، مالنى نېمە قىلىپتۇ؟ يا مالنىڭكى ئوخشىشى دەيدۇ. يا مال بوپتۇ، مالنىڭكى ئوخشايدىغان، ئۇنىڭكى خۇسۇسىي مۈلۈك بوپتۇ. مەسىلەن، قانداق بوپتۇ؟ ئۇ ئادەمنىڭكى مال بوپتۇكى، پۇلنى ئوغرىلىۋەپتۇ، ئالداپ ئېۋەپتۇ، ئوغرىلاپ ئېۋەپتۇ، قىمار ئويناپ ئېۋەپتۇ، يالغان گەپ قىلىپ ئېۋەپتۇ، قۇيۇپ ئېۋەپتۇ، ساختىكارلىق قىلىپ ئېۋەپتۇ، ۋەدىسى تۇرماي ئېۋەپتۇ دېگەندەك مۇشۇنداق ئىش. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭكى شەخسىي باشقا بىر مۈلكى باركەن، مەنىۋى مۈلك دەيدۇ. مەسىلەن، ھازىر چىقتىغۇ بۇ. ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنىمۇ مانا بۇ ئادەم قانداق قىپتۇ؟ مانا ئاشۇ نەرسىنى شۇ قىپ قويۇپتۇ. شەخسىي مۈلۈك، يەنى ئەقلىي مۈلكىيەتچىلىك. مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى باشقا بىر ئادەم يېزىپتىكەن. ئۇ مېنىڭ دەۋەپتۇ، شۇ ئارقىلىق پايدا ئېلىۋەپتۇ. يا بۇ ئادەم باشقا بىر ئادەمنىڭكىكەن، مەسىلەن، ئىجاد قىلىش تېخنىكا ۋە ھاكازا نېمىسى، ئۇ مېنىڭ دەۋەپتۇ. مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، بۇنىڭكى تۆۋە قىلماقچى بولسا بۇ ئادەم، ۋاجىپ زادى، مانا رەت قىلىپ بېرىدۇ، قايتۇرۇپ بېرىدۇ بۇ تۆۋە قىلماقچى بولغان ئادەم شۇ كىشىنىڭكى ھەققىنى شۇ كىشىنىڭكى ئىگىسىگە قايتۇرۇپ بېرىدۇ. ئۇنى ئوقۇپ بەردى، قايتۇرۇپ بەردى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ پۇلنى دېسە ئوغرىلاپ يەپ قوشۇن قىلىپ، قىمار ئويناپ، قوشۇن ئادەملەرنى تەشكىللەپ، ئوغرىلىق سېلىپ، شۇ ئارقىلىق خەقنىڭكى پۇلىنى ئېلىۋېلىپ، يىغىپ، ئۇ چاغ باي بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، مانا قىمار ئويناپ، ياكى ئالداپ، ياكى خەقنىڭ ھەققىنى مۇشۇنداق بەرمەي يېۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن مەن نېمە قىلدىم؟ تۆۋە قىلدىم دەپ، ئۇ تۆۋە، تۆۋە ئەمەس. ئۇ كىشىنىڭ ھەققى، سىز ئاش كىشىنىڭكى ھەققىنى مانا ئاش ئادەمنىڭ ئۆزىگە بېرىسىز. بۇ تۆۋە شۇ بۇ. ئۇنى ئۈچنى قىلغاندا باشقا مانا قىلىسىز. ئۇنى قىلمىسىڭىز كىمنىڭ مېلىنى ئېلىۋالدىڭىز؟ ئالداپ ئېلىۋالدىڭىز، گۆللەپ ئېلىۋالدىڭىز، مانا قۇيۇپ ئېلىۋالدىڭىز، يالغان گەپ قىلىپ ئېلىۋالدىڭىز، بەرمىدىڭىز. ھەتتاكى مانا مۇشۇنداق بولغان بولسا، يا ئوغرىلاپ، يا زۇلۇم قىلىپ ئېلىۋالغان بولسىڭىز، شۇ مالنىڭكى كىمنىڭ قالغان بولسا، ئاشۇ ئادەمگە بېرىسىز. ئاندىكى تۆۋە مەقبۇل. ئەمما ياش ۋاقىتنىڭ ئۆزىدە، نەۋرە ۋاقىتنىڭ ئۆزىدە قوشۇن تاپىپ، پۇلنى تاز تېپىپ، ئوغرىلىق قىلىپ، قىمار ئويناپ، يانچۇقچىلىق قىلىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ياكى زىنا ۋە ھاكازا قىلىش، قويۇش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى پۇلنى تېپىپ ئېلىپ، ئاندىكى بىر مەزگىلدىن كېيىن مەن مۇسۇلمان بولدۇم، مەن تۆۋە قىلدىم دەپ مەسچىتكە كىرىۋېلىپ ۋە ھەجگە بېرىپ، ئۇ دېگەن شەكىل ئۇ. شەكىلدە ئۇنداق بولغان بىلەن ئۇنىڭكى قىلغان نامىزى، قىلغان ھەجى مەقبۇل ئەمەس. ھېچقانداق مەقبۇل ئەمەس. بىز ئەمدى زاھىرىگە قاراپ، بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ھۆكۈم قىلىمىز. ۋاي، بۇ ئوبدان ئادەم مۇسۇلمان بولدى دەپ. ئەمما ئىچكى تەرەپنى ئاللا بىلىدۇ. ئاللادىنچۇ ئۇ دۇنياغا سورايدۇ. ئۇ ئۆتمەيدۇ. ئۇ كىشىنىڭ ھەققى ئۇ يەردە ئالىدۇ. ئۇ يەردە ئېلىپ، سىز كىم ما دۇنيا بەرمىسىڭىز، ئاۋا دۇنيا بارغان سىزنىڭكى ئاشۇ ھەسەناتلىرىنى ئاللا ئۇ ئادەمگە ئېلىپ بېرىدۇ. ئەگەر ھەسەناتلىرىڭىز تۈگەپ كەتسە، ئۇ ئۇ چاغدا ما ئادەمنىڭكى گۇناھ ئىشنى گەدىنىگە ئارتىدىغان گەپ. ئۇنداق ئىش، ئادەتتىكى ئىش ئەمەس. يەنى مالىيە بولغان بولسا مۇشۇنداق. ئەگەر بولغان بولسا بۇ مەسىيەت ھەددى قەزىپ بوپتۇ. مانا بۆھتان چاپلاش ئارقىلىق مانا ئۇ ئادەمگە نېمە قىلىش؟ جازالاش. بىر ئىشنى قىپتۇ. مەسىلەن، قانداق قىپتۇ؟ ئۇنى قارا چاپلاپتۇ. پاكىز بىر ئەر-ئايالنىڭكى ئۆزىنىڭ پاھىشىۋاز، زىناخور ياكى نەئۇزۇبىللا بىر نەرسە، جالاپ دەيلى مەسىلەن، ئاشۇنداق دەپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى بىر قارا چاپلاپتۇ. بۆھتان قىپتۇ. يېۋالدى، ئىچىۋالدى، ئانداق قىلىۋالدى، ھازىر شۇنداق بولۇپ كەتتىغۇ ئەمدى. بۇ ئادەمنى مۇئمىنمۇ، ئادەم، ئادەم ئەمەس. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ، چۈنكى بىر ئىنساننىڭكى ئابرۇيى ئۇ ئادەمنىڭكى قانداقكى قول ئىلكىدىكى ماددىي مۈلۈكتەك، ئابرۇيىمۇ نېمە بولىدۇ؟ مۈلۈك بولىدۇ ئۇ ئادەمنىڭ. مانا ئۇ ئادەمنىڭكى مۈلكىنى بۇ ئادەم يەر بىلەن يەكسان قىلىپ، بۆھتان چاپلاپ، قارا چاپلاپ، ئاشۇنداق ئابرۇيىنى تۆككەن بولسا، بۇ ئادەمنىڭكى مۈلكىنى يوقاتقان بولىدۇ، ھالاك قىلغان بولىدۇ، ۋەيران قىلىۋاتقان بولىدۇ. قانداقكى بىر ئادەمنىڭكى ماشىنىسى، مەسىلەن، پۇلى ياكى ئۆي ياكى ئۇلاغ قارىسىنى ۋەيران قىلىۋاتسا، ئۇنى تۆلەپ بەردى. بۇ ئادەممۇ، ئاۋۇ ئابرۇي دېگەن بىر ئادەمگە نىسبەتەن ئىسلام دىنىمىزدا جان بىلەن ئوخشاش. جان بىلەن ئوخشاش. ئانداق بولغاندىن كېيىن ئۇنى تۆكۈۋاتقان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنىڭ ئوخشىشىنى قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، تۆۋە قىلماقچى بولغان ئادەم ئۆزى ئىمكانىيەت يارىتىپ بېرىدۇ شۇ ئادەمگە شۇ قىلغان ئىشىدىن. مەن سىلى مەسىلەن بۆھتان چاپلاپتىكەنمەن، قارا چاپلاپتىكەنمەن. مېنى ھەد ئۇرۇش توغرا كەلدى ئەمدى، مېنى 80 قامچا. مېنى مۇشۇنداق تەزىر قىلىش كېرەك. مېنى مۇشۇنىڭ ئورنىغا نېمە قىلدى، مېنى ئەمدى مۇشۇ جازالىسىلا. قانداق قىلسا مەيلى، دەپ ئۇ ئادەمنىڭ قېشىغا بېرىپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. ياكى تەلەپ قىلىدۇ بۇ ئادەم، مەن شۇ ئادەمنىڭ ئەپۇسىنى تەلەپ قىلىدۇ. مەن مۇشۇنداق بۆھتان چاپلاپ قويغانتىم، قارا چاپلاپ قويغانتىم، ھاقارەتلىگەنتىم، ئىناۋەتلىرىنى تۆككەنتىم، مەن مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلىپ قويدۇم، مەندىن بىر ئەپۇ قىلىۋاتسىلا، دەپ مۇشۇ ئىشنى قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم رەسمىي تۆۋە قىلغان بولۇپ ئاپئاق بولىدۇ. ئاپئاق بولىدۇ. ئۇ دۇنياغىمۇ پاكىز كېتىپ قالىدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭكى بۇ قىلغان ئىشنىڭكى ئۆزى غەيۋەت بوپتۇ. غەيۋەتتىن ئىبارەت. بۇ غەيۋەت نېمە؟ مەسىيەت، بۇ ھارام. بىر ئادەمنىڭ غەيۋىتى يوق يەرنىڭ ئۆزىدە ئانداقكەن، مۇنداقكەن دەپتۇ. دېگەندىن كېيىن مۇشۇ مەسىيەت قىلىپ قويغان بولسا، مانا بۇ ناھايىتى جىققۇ، ئۇنىڭ گېپىنى بۇ يەرگە، بۇنىڭ گېپىنى ئۇ يەرگە ئاپىرىپ توشۇپ، مەسىلەن، ئۇ سۇخەنچى دەيمىزغۇ، ھەم غەيۋەت، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنى، مانا، تۆۋە قىلماقچى بولسا، ئاش ئۈچ شەرتنى قىلغاندىن باشقا، ئۇ ئادەمچۇ قانداق قىلىش كېرەك؟ ئاش غەيۋەت قىلىنغان ئادەمنى قېشىغا ئۇنىڭدىن ھالاللىق ئىستەيدۇ. ۋە مەن سىزنىڭ ئارقىڭىزدا ئۇقمايمەن، گەپ قىلىپ ئەپۇ قىلسىلا، دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم رەسمىي تۆۋە قىلغان بولىدۇ. ۋە ۋاجىپ بولىدۇ. شۇكى تۆۋە قىلغاي بۇ ئادەم ئۆزىنىڭكى ئۈستىدىكى گۇناھ ھەممىسىدىن. ھەممىسىنى تۆۋە قىلىش كېرەك. بۇ ۋاجىپ. مەسىلەن، بىر ئادەم يالغۇز، مەسىلەن، زىنا قىلىپ قېپتۇ. مەن ئۇ ئادەم دەپتىكى، مەن زىنادىن تۆۋە قىلىمەن دېيىشكە بولمايدۇ. ئۇ ئادەمنىڭكى كۆڭلىدە زىنادىن تۆۋە قىلىش، مانا ئوغرىلىق قىلىش، كىشىنىڭ ھەققىنى يېۋېلىش، قويۇش، مۇشۇنداق ئالداش ئارقىلىق، مانا ئۇرۇپ تىللاپ، ۋەدىسى تۇرماي، بەرمەي، مەسىلەن، جىققۇ ھازىر ھەم. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئۆزى تۆۋە قىلماقچى بولغان بولسا، ئۇ ئادەم ئۇنىڭدا باشقا يەنە گۇناھسى باركەن. شەخسىي كىچىك چوڭ. بۇنىڭدا ھەممىدە بىر ئورتاق، بىراقلا نېمە قىلىش كېرەك؟ تۆۋە قىلىش كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا تۆۋە قىپتۇ، ئۇ گۇناھنىڭ بەزىسىدىن نېمە قىپتۇ؟ تۆۋە قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكىمۇ شۇ بەزى قىلغان ئاشۇ تۆۋىسىنىڭ ئۆزى ئەھلى ھەققىنىڭكى نەزىرىدە شۇ گۇناھدىن نېمە؟ تۆۋىسى دۇرۇس. يەنى بەزى ئۆلىمالار، ياق، بولمايدۇ، ھەممىدىن قىلىش كېرەك دەيدۇ، لېكىن ھەقنى تېگى-تېگىدىن بىلىدىغان، مانا راۋۇرۇس ئىلىمدا ۋايىغا يەتكەن ئاشۇنداق ئەھلى ئىلىملەر، مانا ئۇ ئادەم ھەممىسىنى قىلمىسىمۇ، ئاشۇنىڭدىن مەلۇم بىر قىسىم دېگەن شۇنىڭدىن نېمە تۆۋىسى دۇرۇس دەيدۇ. لېكىن قېپ قالىدۇ شۇ ئادەمگە، شۇ قالغان گۇناھ تېخى گەدەندىچۇ قېپ قالىدۇ. دەيدۇ. مانا بىز تۆۋە قىلماقچى بولساق، مانا مۇشۇ شەكىلدە تۆۋە قىلساق، رەسمىي قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ تۆۋىسى تۆۋە بولىدۇ. ئۇنىڭدىكى ئۇ ئادەمنىڭ قىلغان، مانا نامىزى، زاكىتى دەيلى، روزىسى، ھەججى ۋە مەسچىتكە بېرىپ كېلىش، قۇرئان ئوقۇش ھەممىسى مەقبۇل. ئەگەر بۇ نەرسە قىلمىسا، ئۇ ئادەم كىشىنىڭ ھەققى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا بار. بۇ ئادەم كىشىنىڭ ھەققى ئارقىلىق ئۇ ئادەم ئۆي ئالىدۇ، ماشىنا ئالىدۇ، يەيدۇ، ئىچىدۇ. بالا-ۋاقىلار تېخى ئۆزىدىن باشقا خوتۇن بالا-ۋاقىلار ھەممىسى شۇ مەنپەئەت ئالىدۇ. بۇنىڭكى ۋۇجۇدىدا، بەدىنىدە، مانا، ئاش باشقا ئادەمنىڭكى ھەققى بىلەن چوڭ بولغان بەدەن. چوڭ بولغان نېمە ئۇ؟ روھ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ ئادەم تۆۋە قىلمىسا، ھەممىسىنىڭكى نامىزى مەقبۇل ئەمەس. مانا ئۇنىڭدىن يېتىپ كەتسە تېخى ئۇ مۇشۇنداق ئېغىر گۇناھ. مۇشۇنداق بولساق، ئاندىن كېيىن بۇ تۆۋە بولۇپ، ئۇ چاغدا ئاپئاقچۇ بولىمىز. بولمىسىچۇ بولمايمىز. ئۇ چاغدا پۇلنى مۇشۇنداق، مانا تاپسام بولدى، مېنىڭ نېمە ئىشىمدى دەپ، ئاشۇنداق تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ساختىپەزلىك قىلىپ، مانا مالنى ئېگىز-پەس قىلىپ، يالغانچىلىق قىلىپ، خەقنى قويۇپ، ئالداپ، ئانى قىلىپ بېرىمەن، مانى قىلىپ بېرىمەن دەپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق تاپقان پۇل ئوغرىلىق قىلىش، مانا زىنا قىلىش، مانا پاھىشىۋازلىق قىلىش، مۇشۇنداق يانچۇقچىلىق قىلىش، ئالداش، قوشۇن تەشكىللەش ئارقىلىق مانا مۇشۇنداق پۇل تېپىشتىن ئىبارەت بولغان بۇ كىشىنىڭ ھەققى، مەيلى كاپىر بولامدۇ، مەيلى مۆمىن بولامدۇ، ئۇ قەتئىي بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلىپ قالساق، ئۇ چاغدا تۆۋە قىلىمەن دېسەك، شۇ كىمدىن يانچۇقىدىن ئالدىڭىز؟ كىمنىڭكى ئۆيىدىن ئالدىڭىز؟ كىمنى قويۇپ ئالدىڭىز؟ ئاشۇ پۇلنى ئەينەن ئىگىسىگە بېرىسىز. ئەگەر ئىگىسىگە بېرىش ئىمكان بولمىسا، بىر مەزگىل ساقلاپ، ئۇ چاغدا مۇنداق تەكشۈرۈپ بېقىپ، يەنە ئۇنىڭدىكى بولمىغان ۋاقىت ئۆزىدە بۇ پۇلنىڭكى ھەممىسىنى بىر پۇل قويماي، ئۇنىڭكى ساۋابى ماڭا بولىدۇ دېمەي، ئاللا يولىدىكى يەنە ئەڭ مۇۋاپىق بولغان كىشىلەر غېرىب، مىسكىن، بىچارە كەمبەغەللەرگە بېرىسىز. بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن مانىڭغا ساۋاب بەردى دېمەيسىز. كىشىنىڭ ھەققىنى مەن ئامانەتتە مەن تۇتۇپ تۇرغانتى، مەن ئۇنىڭ ئۈچۈن بېرىۋەتتىم دەيسىز. بۇنداق بولىدۇ. ئاندىن كېيىن سەن بۇ تۆۋە تۆۋە بولىدىغان گەپ. بولمىسا شۇ، بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇغان نامىزى مەقبۇل ئەمەس بىچارىنىڭكى. مانا ئۇ تۇتقان روزىسى ئەسلى مەقبۇل ئەمەس. ئۇ تۇتۇۋاتقان، بېرىۋاتقان ھەجلىرىنىڭكى پائالىيىتى ئەسلى مەقبۇل ئەمەس. ئۇ ئولتۇرۇۋاتقان ئۆي، مىنىۋاتقان ماشىنا، مانا ھەر يەردە مۇشۇنداق كىيىم-كېچەك كىيىۋاتقان، يەۋاتقان، ئىچىۋاتقان ھەممىسى خەقنىڭكى ئۇ. سىزنىڭ ئەمەس ئۇ. بۇ سىزنىڭ ئەمەس، ئۇ باي ئەمەس، ئۇ كەمبەغەل. شۇڭا مانا بۇرۇنقى دەۋردىكى ئۆلىمالىرىمىز مۇشۇ خوراسان ۋىلايىتىنىڭكى ئۆزىدە قايسى بىر ئالىمنىڭ دەۋرىدە شۇ چاغ بىر ۋالىي باركەن، بەك زالىم. بۇلار خەقتىن ئۇرۇپ سوقۇپ، ئاشۇنداق بىر نەرسە بىكار ئېلىۋالىدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئالىملار پەتىۋا بېرىپ، ئاشۇ ۋالىيغا زاكاتنى بەرسەك بولىدۇ. ئەمما بايكەن ئۇ. شۇنداق ئېلىپ، زۇلۇم قىلىپ ئالغان، يىغىۋالغان ئاشۇ مالكەن. ئەمما بايكەن كۆرۈنۈشتە. زاكات شۇ يەرگە بېرىمىز دەپ پەتىۋا بېرىپتىكەن. نېمىشقا دېگەندە، ئانىڭ قولىدىكى مۈلۈك مانىڭ ئەمەس، ھېچنېمە يوق، بۇ كەمبەغەل. ئانداق بولغاندىكىن زاكات ئاشۇ يەرگە بەرسەك بولىدۇ دەپتىكەن. مانا شۇ كىشىنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى، ئۆي باشلىق بولسا كەمبەغەل ئۇ. كۆرۈنۈشتە بىز زاھىر كۆرگەندىن كېيىن باي دەيمىز، ۋوي دەپ، مەن مۇنداق قىلىپ قويسام، خەقنى مەن ئېگىلدۈرۈپ، يېگۈزۈپ، مۇشۇنداق قىلىپ يامان مەقسەتتە تېخىمۇ گۇناھنى گۇناھ قىلىپ، ئاندىن كېيىن ئۆزىدىن ئېشىپ، تېخى باشقا ئادەمنى ھارامنى يېگۈزۈش ئارقىلىق ماڭا ئوخشاش قىلىمەن دەپ سۇيىئىستېمال قىلىپ، مۇشۇنداق زەھەرخەندىلىك قىلىدىغان مۇشۇنداق كىشىلەرچۇ بار. بۇچۇ كەمبەغەل ئۇ، ئاللانىڭ دەرگاھىدا كەمبەغەل. بۇ دۇنيادا مۇشۇنداق بولغанда ئۆلگەندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن؟ شۇ چىقىدۇ. ئۇنى مەن يېۋالدىم، ئىچىۋالدىم، مۇنداق ئىش يوق. ۋە جەزمەن مانا بايان قىلدى. كىتاب ۋە سۈننەت ۋە ئىجمائىل ئۈممەتنىڭكى مانا دەلىل پاكىتلىرى تۆۋە قىلىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئوچۇق ئاشكارىچۇ، مۇتازاھىر شەكىلدىچۇ ئۇقتۇردى دەيدۇ. مانا قۇرئاندا، سۈننەت پەيغەمبەر ھەدىسى، پۈتۈن ئىجمائىي ئۈممەت، پۈتۈن مۇسۇلمانلار مانا مۇشۇنداق گۇناھ ئۆتۈپ قالغان ئادەمنىڭ ئۆزىگە جەزمەن تۆۋە قىلىشى ۋاجىپ. قەتئىي قىلىش كېرەك دەپ مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ ھەممىنى شۇ ئۇقتۇردى. ئاندىن ئۇ، بۇنى مەن تۆۋە قىلمايمەن. مەن ئاشۇ ئوغرىلاپ، ئالداپ، سوقۇپ، ئاشۇنداق يالغان گەپ قىلىپ، يانچۇقچىلىق قىلىپ، قوشۇن توپلاش ئارقىلىق مۇشۇنداق ھارام يول بىلەن تاپقان پۇلۇمنى ئۆزەمنىڭكى دېۋالسا، ئەگەر ھالال سانىسا چاتاق، دىندىن چىقىدۇ. مۇرتەت. ئەمما ئۇقماي مۇشۇنداق قىلىپ كەتتىمەن، ئەمما تۆۋە قىلاي دېسە، ئۇ چاغدا ئاللا قوبۇل قىلىدۇ. ئەمما بۇ مېنىڭ ھالال كەسپىمتى دەپ، ھالال، بۇ ھارام ئەسلى. ھارامنى ھالال ساناپ، بۇ ھالالتىغۇ دەيدىغان ھازىرقى دەۋردىكى ئۇنداق بولسا دىندىن چىقىدۇ. دىندىن چىققانسا ئۇ ئادەم ئاپئاق بىر ئادەم قاپقارا بولغان ئوخشاش يەنە. بۇ دۇنيادا زاھىر شۇنداق ئوخشاش بولىدۇ. ئەمما بۇنىڭكى نامايەندىسى، بۇنىڭكى نېمە ئىكەنلىكى ئۇ دۇنيادا ئاشكارا بولىدۇ. مانا قۇرئاندىكى ئايەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى، شۇنداق ئىجمائىي ئۈممەت مۇشۇنداق تەۋبە قىلىش ۋاجىپ دېدى. ئانداق بولغاندىن كېيىن قۇرئان نېمە دېدى؟ مانا دېدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون.» تەۋبە قىلىڭلار ئاللا تائالاغا، ھەي مۇئمىنلار، ھەممەڭلار، أيها المؤمنون. مانا توبۇ دېگەن ئەسلى مۇئمىنلارغا قىلغان خىتاب. بۇ كاپىردىكى بۇ ئەھكام مەسىلە، كاپىر چۈشمەيدىغۇ، ئۇنىڭ خىتاب، ئۇنىڭغا ئىمان ئېيتىش خىتاب. ئەمدى مۇئمىن مۇسۇلمان بولغانلار ئاللاغا نېمە قىلىڭلار؟ تەۋبە قىلىڭلار. جەمىئەن، ھەممەڭلار، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قانداق ئادەم بولۇشى نەزەر، مۇشۇنداق گۇناھ ئۆتكۈزۈپ قويغان بولسا، جەزمەن تەۋبە قىلىڭ. بۇ ئەمر. بۇ ئەمر نېمە بولىدۇ؟ ۋۇجۇب. يەنە ئاخىرىدا ئاللا تائالا، أيها المؤمنون. بولۇپمۇ شۇنىڭ ئىچىدىكى مېنىڭ ئىمانىم بار، مەن مۇئمىن دەۋاتقانلار، جەزمەن نېمە قىلىڭلار؟ تەۋبە قىلىڭلار دەپ بۇيرۇق قىلىۋاتىدۇ. لعلكم تفلحون. مەن مۇشۇ تەۋبە قىلساڭلار، جەزمەن ئاللانىڭكى رەھمىتىگە ئېرىشىش ئارقىلىق ئۆزۈڭنىڭ مەقسىتىگە نېمە قىلىسەن؟ يېتىسىلەر. بولمىسا شۇ تەۋبە قىلمىساڭلارچۇ يەتمەيسىلەر. بۇ ئايەت مەزمۇنى بۇ. ئانداق بولغاندىكىن توبۇ دېگەن بۇ يەردە ئەمر چىققاندىكىن بۇ نېمىنى بىلدۈردى؟ ۋاجىپ، پەرز تەۋبە قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى بىلدۈردى مانا ئايەت. يەنە دېدى ئاللا تائالا، «استغفروا ربكم ثم توبوا إليه» دېدى. مانا بۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ قومىغا دېگەن بىر ئايەت. ئىستىغپار ئېيتىڭلار سىلەر رەببىڭلارغا، ھەي ئۈممىتىم، نۇھ ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن ئىستىغپار ئېيتىش بىلەن بىرلىكتە ئاللاغا ئۆتكۈزۈپ قالغان گۇناھنى تەۋبە قىلىڭلار دېدى. ھەتتاكى مانا بىز ئەمەس، بىزنىڭكى ئالدىمىزدىكى نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قەۋمىگە مانا تەۋبە قىلىش، ئىستىغپار ئېيتىشقا نېمە قىلغان؟ بۇيرۇغان. بۇ پەرز. بۇيرۇغان. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا شۇنداق دېدىكى، «يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا.» ھەي مۇئمىنلار، بۇ ئايەت ما ئۈممەت خاس. ھەي مۇئمىنلار، كى، نېمە، ھەي مۇئمىنلار، تەۋبە قىلىڭلار ئاللا تائالاغا. بىر تەۋبە قىلىشكە، ئۇ تەۋبە نېمە ئىدى؟ رەسمىي سەمىمىيەت، راستچىل بولغان بىر تەۋبە شەكلىدە تەۋبە قىلىڭلار. ئاغزىڭ تەۋبە قىلدىم دەپ شۇنداق قىلىپ قويما. ئەستەغپۇرۇللا، ئەستەغپۇرۇللا، تەۋبە قىلدىم، تەۋبە، تەۋبە دېمەي. ئۇ تەۋبىنىڭ ئۆزى رەسمىيەتتۇر، رەسمىي بولسۇن، سەمىمىي بولسۇن، راست بولسۇن، سادىق بولسۇن. مانا بۇنداق بولغان ۋاقىتتا يۇقىرىدا دېگەن تۆت شەرت ياكى ئۈچ شەرت بولغان ۋاقىتتا ئاندىن كېيىن نەسۇھ شەكلىدىچۇ بولىدۇ. مانا نەسىھەت قىلىدىغان شەكىلدە، نەسىھەت قىلغان شەكىلدە نېمە؟ ۋاي مەن مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپ قويۇپتىمەن قېرىنداشلار دەپ مۇنداق بىر يەردە پاراڭلاشقان ۋاقتىمىزدا شۇنداق خاتا ئىشنىڭكى ناھايىتى بولمايدىغانلىقىنى، بۇ مۇنداق مۇنداق زىيان، مۇنداق بىر نەرسە ئېلىپ كەلگەنلىكىنى ئىبرەت يۈزىسىدىن مۇشۇنداق دېيىشچۇ كېرەك. مانا مۇشۇنى نېمە دەيدۇ؟ تەۋبە نەسۇھا دەيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە نەسۇھانىڭ كۆزى خالىس دېگەن گەپ. بۇ تەۋبىكى خالىس، يەنى سەمىمىي، يەنى نەسىھەت شەكلىدە. مانا مۇشۇنداق تەۋبە دېگەن گەپ بولدى. بۇ توغرۇلۇق مۇپەسسىر ئۆلىمالىرىمىزدىكى مۇشۇ نەسىھەت دېگەن ناھايىتى جىق نېمە بار. يەنى دېمەك، مانا ئايەتتە دەپتۇ، قۇرئانى كەرىمدىكى مۇشۇ ئايەتلەرنىڭ ئۆزى، يەنى بىر قىسىم بۇ، ئۇنىڭدىن باشقا جىق ئايەتلەر بار. مۇشۇ تەۋبە قىلىش ئۈستىدە ئىستىغپار ئېيتىش ئانىمىزدا، ئەمدى تەۋبە قىلىشتا ئىستىغپارنىڭ پايدىسى ناھايىتى جىق. ھەر قانداق بىر پېشكەللىك، ھەر قانداق بىر مۇسىبەت كەلسە، ئىستىغپارچۇ ئېيتىش كېرەك. شۇ ئارقىلىق ئاندىن ئۇ ئادەم پاكىز بولغاندىكىن ئاللا ئۇ ئادەم دۇئاسىغا ئىجابەت قىلىدۇ، شۇنىڭ مەقسەتكە يېتىدۇ. مانا بۇ ئايەت مۇشۇنى بىلدۈردى. ئەمما مانا ھەدىستە مۇشۇنداق دە، مۇشۇنداق، ھەدىسمۇ ئۇقتۇردى، بۇنىڭ دەلىل پاكىتى بار دەپتۇق. ئەمدى ھەدىسكىچۇ نېمە قىلدۇق؟ كەلدۇق. مانا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن، مانا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تەرجىمىھالىنى ئالدىنقى ھەدىستە يەنە ئازراق ئوقۇدۇق. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. والله إني لأستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من 70 مرة. رواه البخاري. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. قەسەم ئاللاھىكى، جەزمەن مەن ھەر ئاينا ئىستىغپار ئېيتىمەن ئاللاغا ۋە ئاللاغا تۆبە قىلىمەن، بىر كۈندە 70تىنمۇ جىق. دېدى، دەيدۇ. مۇشۇ گەپنى مەن ئاڭلىغانتىم، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. يەنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى دېگەن گەپ راست دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈندە 70تىن جىق ئىستىغپار ئېيتىدىكەن. ئەمدى ئىستىغپار ۋە تۆبە ھەر بىر ئادەمنىڭكى ئاش ئەھۋالىغا قاراپچۇ بولىدۇ. ھەم شۇ ئادەمنىڭكى گۇناھ ئىشلەش ھەمدە گۇناھ كەبىرە زادى ئوخشاش. ھەممىسى گۇناھ كەبىرە قانداق ئادەم بولسا. ئەمما ئۇنىڭدىن باشقا گۇناھ سەغىرە مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ نىسپىي ھالەتتە بولۇپ، بۇ نىسپىي ھالەتنىڭكى ئۆزىدە بەزى ئادەمگە گۇناھ سەغىرە بولسا، ئۇ گۇناھنىڭ ئۆزىنى بەزى ئادەملەر قىلىپ قالسا گۇناھ كەبىرگە ھالەتكە كېلىدۇ. بۇ ئەمەلىيەتتە، يەنى ئەھۋالغا قاراپ ئۆزگىرىپ تۇرغان گەپ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن ئىستىغپار ئېيتىدۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئىلگىرى ۋە ئاخىرى قىلغان گۇناھنى مەن ئەپۇ قىلدىم. ما تەقەددەم مىن زەنب ۋە ما تەئەخخەر دېگەن ئايەت تۇرسا دېسە، مانا مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇناھ سەغىرە، پەيغەمبەرنىڭ ئالدىدا يوق گۇناھ كەبىرە. ئەمما پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىگە لايىق بولغان بىر ماقامى بار. شۇ ماقامىغا ئاساسەن شۇ زاتنىڭكى، شۇ كىشىلەرنىڭ ئۆزى شۇ ئىشنى قىلىپ، بەزى ئىشلارنى قىلماسلىق كېرەك. ئەمما ئۇ ئىشلارنىڭ ئۆزى قالغان نورمال ئۈممەتكە ھېچقانداق نەرسە ئەمەس. ئۇ ھېچقانداق بىر يا خاتا يا مۇنداق ئىشنى قىلدى دېگىلى بولمايدۇ. ئەمما پەيغەمبەرلىك ئېتىبارى بىلەن بۇ ئادەملەرنىڭكى مانا بەزى ئىشلارنىڭكى ئۆزى تەن، يەنى مۇنداق بولمىسا بولمايدىغان پەيغەمبەرلىك ماقامىغا ئاساسەن بۇ مۇۋاپىق بولمىغان بىر شەكىل بولۇپ قالىدۇ. مەن مۇشۇنداق گۇناھنىڭكى ئۆزىنى دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن مۇشۇنداق قىلىمەن دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەرلەرگە لايىق بولمىغان قۇرئانى كەرىم بىر قانچە يەردە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تەنقىدلەيدۇ. مانا مۇشۇنداق تەنقىدلەشتىن ئىبارەت. ئەمما قالغان ئۈممەتچۇ ئۇنى قىلىپ قالسا ھېچقانداق بولمايدۇ، مەسىلەن. مانا مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە قىلدى؟ ھەم ئاللاغا ئىستىغپار ئېيتتى، ئاللاغا ھەم تۆۋىچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر چېغىدا ئاللا تائالا ئىلگەركى ۋە ئاخىرقى گۇناھنىڭ ھەممىسى ئەپۇ قىلىپ، پاكىز بولغان زاتنىڭكى ئۆزىنى، مانا يەنە بۇ زات، يەنە مەن بۇ گۇناھدىن پاكىزكەنمەن دېمەي، ئىستىغپار ئېيتىش ۋە تۆۋە قىلىشنى قىلماي، شۈك تۇرماي، يەنە بۇ زات نېمە قىپتۇ؟ مەن بىر كۈن بىر ئەمەس يا ئىككى ئەمەس، 70تىن جىق مۇشۇنداق ئىستىغپار ئېيتىمەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز 770 مىڭ قېتىم داۋاملىق ئىستىغپار ئېيتىپ تۆۋىچۇ قىلىشىمىز كېرەك. مانا ھەدىس بۇنىڭ ئۈچۈن بىلدۈردى. ۋە ئەغەر ئىبن ياسار مۇزەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ ئەغەر ئىبن ياسار دېگەن مۇشۇ كۇتۇبى سىتتە سەھىھىنىڭكى ئىچىدىكى، مۇشۇ راۋىينىڭكى ئىچىدىكى پەقەت مۇشۇ ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان مۇشۇ ئادەمنىڭكى ئۆزىدە باركەن، ماۋۇ ساھابە. ئەمما باشقا ئىمام بۇخارىي، ئىمام تىرمىزى دېگەنلىرىدە، بۇنى رىۋايەت قىلماپتىكەن. يەنى بۇ تەك نېمە؟ يالغۇز. ئەمدى دېدى ئەغەر ئىبن ياسار، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئادەملەر، ئاللاغا نېمە قىلىڭلار؟ تۆۋە قىلىڭلار. ئاللاغىچۇ ئىستىغپارچۇ ئېيتىڭلار. بۇ يەردە ئەمدى ئاللاغا تۆۋە قىلىڭلار دېگەن نېمە گەپ؟ ئاللاغا قايتىڭلار. سىلىنىڭكى ھازىر قىلىۋاتقان مۇشۇنداق ھارام ئىشلاردىن قولۇڭنى ئۈزۈپ، پۇشمان قىلىپ، مانا ئاللاغا قايتىپ، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرى بويىچە ئاللاغا بويسۇنىدىغان، ئاللاغا ئىبادەت قىلىدىغان ئىشقا نېمە قىلىڭلار؟ قايتىڭلار. مانا ئاشۇ يۇقىرىقى ئۈچنىڭ نېمىسى، ھەممىسى نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا كىرىدۇ. تۆۋە قىلىڭلار دېگەن گەپ شۇ. ۋەيلا ئاللادىن نېمە قىلىڭلار؟ ئىستىغپار تەلەپ قىلىڭلار. يەنى ئاللادىن سىلىنىڭكى مۇشۇنداق گۇناھىڭنىڭكى ئۆزىنى يېپىشنى، خەققە رەسۋا قىلماسلىقنى، ئۇ دۇنيادا رەسۋا قىلماي، يېپىپ مۇشۇنداق قىلىشنى تەلەپ قىلىڭلار. ياپتى دېگەن گەپ، يوق قىلدى دېگەن گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىڭلار ئاللادىن. جەزمەن مەن تۆۋە قىلىمەن بىر كۈندە 100 قېتىم. ئەمدى ما ھەدىستا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 100 دەپتۇ. ئانىدا 70تىن جىق دەپتۇ. يەنى ئىككىسى نېمىسى يوق، تازات يوق. 70تىن جىق دېگىنى 100 دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ئانىدا پالان كىشىلىك دېگەن مۇئەييەن نېمە يوق. ئەمدى مانىدا نېمە دەپتۇ پەيغەمبەر؟ بىر كۈن، يەۋم دېگەن نېمە؟ ئىسلام شەرىئىتىدە، شەرىئەتتە تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقنى ئەل يەۋم دەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكى نېمە؟ ئەل لەيل، كېچە. يەنى كۈن ئولتۇرغان تارتىپ تاڭ ئاتقۇچە بولغان لەيل دەپ ئاتىلىدۇ. يەنى كۈن تاڭ ئاتقاندىن كۈن پاتقۇچە بولغان ئارىلىقتا مەن نېمە قىلىمەن؟ 100 قاتا ئاللاغا تۆۋىچۇ قىلىمەن. تۆۋە ئېتىمەن، تۆۋە قىلىمەن دەپتۇ. ما يەردە ئىستىغپار ئېتىمەن دېمەي، پەيغەمبەر تۆۋە قىلىمەن دەپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ رەسمىي قىلىپ قالغان خاتا ئىشلار، ئەمدى پەيغەمبەرگە لايىق بولمىغان بەزى ئىشلار بار. شۇڭا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە ئومۇمىي خەلققە باشقا، ئەھلى ئىلىم باشقا بولىدۇ. ئەھلى ئىلمى، ئەھلى ئىلىم بولۇپ تۇرۇپ، بىر نەرسە بىلىدىغان ئادەمگە نىسبەتەن ئۇنىڭكى ئۆتكۈزۈپ قالغان گۇناھى ئۇ ئادەمگە سەل مانداقراق بولسا، ئومۇمىي خەلققە ئۇنداقچۇ بولمايدۇ. شۇ ئايرىم-ئايرىم. شۇڭا، خەلقلەر بىر بولقا يەيدىغان كۈزدە، ھېلىقى نېمىلەر يۈز يەيدۇ دېگەن گەپ شۇ. بىلىپ تۇرۇپ ئاشتاق قىلغاندىن كېيىن ھەم ئوقۇدۇ ئەھلى ئىلىم دېگەن ئەمدى ئەھلى ئىلىمنىڭ ئىچىدە يەنە ھەممىسى توغرىچى بولمايدۇ. ئۇنىڭ ئىچىدە ياخشىلىرى بار، تەقۋالىرى، مۇتتەقىلىرى بار. ۋە ئۇنىڭ ئىچىدە مەن ئەھلى ئىلمى دەپ تۇرۇپ ئۆزىنىڭكى ئىلمىگە ئەمەل قىلمايدىغان، پاسىق، ئاشۇنداق نېمىلىرىمۇچۇ بار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شۇ نەپسىنىڭكى پاسكىنىلىقىدىن، خۇمسىلىقىدىن بۇ دىننى، قۇرئاننى، ھەدىسنى مەن ئادەت قىلىش ئارقىلىق بۇنىڭدىن پايدا ئالىدىغان، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى كۆزلەيدىغان ئادەملەرمۇچۇ بار. بۇ مەن ئەھلى ئىلىم دەيدۇ. بۇ ئەھلى ئىلىم دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇ زاھىرىدە ئەھلى ئىلىم بولغان بىلەن ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر كۈندە 100دىن، 100 قاتا تۆۋە قىلىدىكەن. بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ شۇنچە قىلىش كېرەك. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېيىلگەندەك ھېچقانداق بىر گۇناھچۇ قالمىغان. ئاللا ئەپۇ قىلىۋاتقان. ئەبى ھەمزە ئەنەس ئىبنى مالىك ئەل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ئەمدى ئەبى ھەمزە دېگەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئۇ؟ كۇنيىتى. مانا بۇ كۇنيەت، ئۇ زاتنىڭكى ئىسمى ئەنەس. ئاتىسىنىڭ ئىسمى مالىك. بۇ ئەنسارى. مەدىنەنىڭ ئىچىدە خەزرەج قەبىلىسىدىن چىققان، خەزرەجنىڭ ئىچىدە نەجارى، بەنى نەججار دەيدۇ، شۇ يەردىن چىققان ئادەم. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خىزمەتچىسىچۇ ئىدى. مانا بۇ زاتنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خىزمەت قىلىپ، مەيلى ئۆيدە بولسۇن، مەيلى سەپەر قىلغان بولسۇن، بىللە ئايرىلماي، مانا مۇشتاقچۇ تۇرغان بىر زاتچۇ ئىدى. ئەمدى بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىدىن مەككىگە كەلمە، مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتى 10 ياشتا ئىكەن. 10 ياش بولغان ۋاقتى ئۆزىدە شۇنىڭ بىلەن بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئاپىسى ئۇممۇ سۇلەيم پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەتچى قىلىپ ئەكىپ بەردىكەن. ئەكىپ بەرگەن شۇ كۈندىن تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتكەن قەدەر مەن نەدە بولسۇن، سەپەر نېمە بولسۇن خىزمەت قىلىپ ئايرىلماپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ دېيىشىچە، مەن 20 ياشقا كىرگەنتىم دەيدۇ. 20 ياش ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۆلۈپ كېتىپتىكەن. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر رىۋايىتىدە، بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى ئۆيگە، يەنى ئۇممۇ سۇلەيم ئۆزىنىڭ ئاپىسى، شۇ يەرگە كېلىدۇ دەيدۇ. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ ئۇ يەردە ھېلىقى سۈت، مۇشۇنداق، يەنى سېرىق ياغ، مۇنداق گۆش بىر نەرسە ئالسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يىغىۋېتىڭلار، مەن روزا تۇتتۇم دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەردە ناماز ئوقۇيدىكەن. نەپلى ناماز، ناماز ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە دۇئا قىلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئاپىسى قوپۇپ، يا رەسۇلاللا، خۇۋەيسە دەيدۇ. مېنىڭكى سىلىگە كىچىككىنە بىر خۇسۇسىي بىر ئىشىم بار. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، نېمە ئىش؟ دېگەندىن كېيىن، ما ئەنەس سىلىگە خىزمەت قىلىدۇ. مۇشۇنىڭ بىر دۇئا قىلىپ قويغان بولسىدىكىن دەيدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دەپ شۇ يەردە. مانا دەيدۇ ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ، مېنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا دۇئا قىلغانتى دەيدۇ. شۇڭا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭ دېيىشىچە، مېنىڭكى ما نەۋرىدىن باشقا مېنىڭ سۇلبۇمدىن چۈشكەن بالا 125، 120 دانە بالام بولغان دەپتۇ. تېخى نەۋرە چەۋرىدىن باشقا. بۇ ئادەمنىڭكى ئاللا پەيغەمبەر شۇ دۇئا قىلغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى شۇ ئەنسارلارنىڭكى ساھابىنىڭ ئىچىدە ئەڭ كاتتا زات بوپتۇ. ئەڭ كاتتا زات ئىكەن. ھەتتا بۇ زاتنىڭكى شۇ باغچىلىرى نېمە بولسا، نورمالدىكى رەيھان مۇنداق گۈل بولسا، ئۇ ئىپار پۇرايدىغان ھالەتكە كېلىپتىكەن. شۇنداق. ئۇ زاتنىڭكى شۇ باغ نېمىلىرىنىڭكى ئۆزىدە بىر يىلدا ئىككى قاتار مول ھوسۇل ئالىدىكەن. مۇنداق بولغان زاتكەن. بۇ زاتنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بەك ئۇزۇن ئۆمۈر بېرىپ، 100 ياشتىن ئاشقان ۋاقتى ئۆزىدە بەسرىنىڭكى، يەنى دارۇ ئەنەس دەيدىغان بىر يەر بار، شۇ يەردە 1.5 كىلومېتىر، 2 كىلومېتىر ئەتراپىدا شۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدۇ. مانا بۇ زاتنىڭكى ئۆزى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۇئاسىنىڭكى مۇشۇ ئىجابىتىنى سەھىتىنى مۇشتاق نېمە قىلىدىغان بىر زات. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆزىمۇ مۇشۇ ئۇرۇش مەسىلىنىڭ ئۆزىدە بىر ئۇرۇش قاتناشماي، يەنى پىتنە ئۇرۇشى دەپ، ئاشۇنداق بىر خاتىرجەم ئۆتكەن بىر كىشى ئەمدى. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىس كەلسەك، ئەمدى بۇ ھېلىقى 2200 نەچچە ھەدىس رىۋايەت قىلىدۇ. يەنى بۇ ھېلىقى ئىمام بۇخارىي قاتارلىق مۇھەددىس ئالىملارنىڭ ئومۇميۈزلۈك قىلغان ھەدىسنىڭكى ئۆزى 2200 نەچچە ھەدىس شۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر ئاينا ئاللا، لەللاھۇ. ھەرپ تەكىت بۇنىڭكى، بۇ ھېلىقى مەھزۇپ قەسەمنىڭكى جاۋابى دەيمىز. ۋاللاھى لەللاھۇ دېگەن گەپ. قەسەم ئاللاغىكى، جەزمەن ئاللا دېگەن گەپ. لەللا دەپ كەلسە، بۇنى ئەمدى ھۇرۇپ ئىپتىدائىيمۇ دەيدۇ، يەنى مۇبتىدا ئەپراھۇنىڭ خەبىرى دەپ. قەسەم ئاللاغىكى، بۇ قەسەمنى قىلىشنىڭكى ئۆزى بۇ تۆۋەندە كەلگەن گەپ ناھايىتى مۇھىم بولغاندىكىن، بۇنى دەيدۇ ئەمدى. مانا قەسەم ئاللاغىكى، جەزمەن ئاللا بەكرەك خوش بولۇپ كەتكۈچىدۇر. ئۆزىنىڭكى بەندىسىنىڭكى قىلغان تۆۋىسىگە بەك خوش بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئۆزىنىڭ بەندىسى، مۆمىن بولغان بەندىسى تۆۋە قىلسا بەك خوش بولۇپ كېتىدۇ. خوش بولۇپ كېتىش قانداق بولىدۇ؟ مانا سىلىنىڭكى بىرىڭنىڭكى مانا خوش بولغان ئادەمدىن كى چۈشىدۇ، بۇ ئادەم ئۆزىنىڭكى تۆگىسىدىن چۈشۈپ قالىدۇ. ئۆزى چۈشىدۇ، چۈشكەندىن كېيىن تۆگىنى بىر ياققا قويماي دېسە، جەزمەن ئۇ تۆگە ئاندىن كېيىن مانا يۈتتۈرۈۋاتىدۇ بۇ ئادەم بۇ تۆگىنى پى ئەرزىن پۇلاتىن. بىر زېمىندىكى كەڭرى، يەنى باياۋەن، ئاشۇنداق بىر زېمىننىڭ ئۆزىدە بۇ يەردە ئاپىرىپ بۇ ئادەم ئۇ كۆمىدىن، تۆگىدىن چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاپىرىپ بىر ئىش قىلىمەن دەپ ئاپىرىپ يوقاپ كېتىدۇ كۆمە. شۇ تۆگىنىڭكى ئۆزى. شۇنىڭ بىلەن يوقاپ كەتكەندىن كېيىن تۆۋەندە تەپسىلىي كېلىدۇ، قانداق قىلىدۇ، نېمە يەيمەن، پۈتۈن نەرسە كېرەكلەر شۇنىڭدا. يەيدىغان، ئىچىدىغان نەرسە ئاشۇ شۇ. بۇ ئادەم ھەم چۈشۈپ يا تەرەت قىلىمەن دەپ بىر يەرگە كەتسە، شۇڭا تۆگە يوقاپ كېتىدۇ. يوق. شۇ ۋاقىت ئۆزىدە تۇيۇقسىز بۇ تۆگە پەيدا بولۇپ قالىدۇ. ھەم ئۆلىمەن دەپ شۇنداق ياتىدۇ-دە، ئەمدى ئۆلىدىغان ئىش، نېمە قىلىمەن دەپ. توپپىتى بۇ تۆگە كېلىپ قالىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سېنىڭ بىرىڭ قانداق خوش بولىدۇ؟ شۇنداق خوش بولۇپ كېتىپ، بۇنىڭدىنمۇ بەك ئاللا تائالا بىر بەندىسىنىڭكى ئۆزىگە تۆۋە قىلغان، شۇنىڭدىن بەك خوش بولىدۇ ئاللا. دەيدۇ. ئەمدى خوش بولدى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللا خوش بولمايدۇ، يەنى مانا ھېلىقى جىسمانىي ھادىسە نېمە؟ ئاللا بەك رازى بولىدۇ، بەك قوبۇل قىلىپ كېتىدۇ بۇ ئادەمنىڭكى، شۇ بەندىنىڭكى تۆۋىسىنى دېگەن گەپ. ئەمدى بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىمام مۇسلىمنىڭكى يەنە بىر رىۋايىتىدە بار. ۋال قەسەم ئاللاغىكى، ھەر ئاين ئاللا ئەڭ قاتتىقتۇر خوش بولۇش جەھەتتە ئۆزىنىڭكى بەندىسىنىڭكى قىلغان تۆۋىسىگە بەك خوش بولۇش جەھەتتە نېمە ئۇ؟ بەك قاتتىق. بەك خوش بولۇپ كەتتى ئاللا تائالا. مانا ئۇ بىر زاماندىكى تۆۋە قىلدى ئۇ بەندە ئاللاغا تۆۋە قىلىدۇ. سىلىنىڭكى بىرىڭلاردىنمۇ بەكرەك خوش بولۇپ كەتكەن، بەكرەك خوش بولۇپ كېتىدىكەن. بولىدۇ بۇ بىرىڭلار ئۆزىنىڭكى تۆگىسىنىڭ ئۈستىدە بولىدۇ. مانا پولات زېمىندا. ئەرزىن پولاتىن كەڭرى زېمىن دېگەن گەپ، يەنى ھېچقانداق نەرسە يوق. ئاشۇنداق ھېلىقى ساي، بىر زېمىن دەيلى. مانا ئاشۇنداق بىر زېمىننىڭ ئۈستىدە ئۇ ئادەم تۆگىسىنىڭ ئۈستىدە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ تۆگە ئۇ ئادەمدىن يېشىلىپ كېتىدۇ. ئايرىلىپ كېتىدۇ، ئىنپەلە. ۋاھالۇكى شۇ تۆگىسىنىڭ ئۈستىدە ئۇ ئادەمنىڭ يەيدىغان يېمىكى، ئىچىدىغان سۈيى بار ئىدى. شۇڭا بىراقلا يوقاپ كېتىدۇ. بىراقلا ئۇ ئادەم ئۇ يۈزىگە قارايدۇ، بۇ يۈزىگە قارايدۇ، تاپالمايدۇ. شۇڭا بۇ ئادەم بۇنىڭدىن نېمە بولدى؟ نائۈمىد بولدى. ئەمدى كەلمەيدۇ، ئەمدى تاپالمىدى. نەگە كەتكەن دەپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم كېلىپ، بىر دەرەخنىڭ قېشىغا كېلىدۇ. شۇ دەرەخنىڭكى سايىسىدا بۇ ئادەم ياتىدۇ ئەمدى. ۋە جەزمەن بۇ ئادەم ئۆزىنىڭ تۆگىسى نېمە بولغان، نائۈمىد بولغان. مۇشۇنداق ياتىدۇ. شۇنداق يېتىپ، ئەمدى قانداق قىلىمەن دەپ ئاشۇنداق دەپ تۇرسا، شۇنداقلا بۇ تۆگە، مانا ئۇ ئادەم شۇنىڭغا ئوخشاشتۇر. يەنى شۇنىڭغا ئوخشاشتۇر، ئاشۇنداق تۇرغان ۋاقىتتا شۇنداقلا، مانا بۇ ئادەم ئۇ تۆگىسىدە بولۇپ قالغان، ئۆرە تۇرغان ھالەتتە ئۇ ئادەمنىڭ قېشىدا. شۇڭا قانداق خوش بولىدۇ ئۇ ئادەم؟ ناھايىتى خوش بولۇپ كېتىپ، نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ تۇتىدۇ بۇ ئادەم شۇ تۆگىسىنىڭكى ئاشۇ نۇقتىسىنى، ختام دەيدۇ، مۇنى ئەرگۈل دەيمىزمۇ، ئاشۇنى، مۇشۇ ئەرگۈل، يەنى ئاشۇنى، نۇقتىسىنى تۇتۇپ، ئالغان بىرسىنى تۇتىدۇ. ۋوي، تۆگە دەپ كاپ تۇتۇپ، ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، خۇشاللىقنىڭ بەك ھەددىدىن ئېشىپ كېتىپ، بۇ ھېسسىياتىنى توختىتىپ يوقىتىپ، ئاشۇنداق قىلىپ قويغانلىقتىن ئۇ ئادەم دەيدۇكى، نېمە دەيدۇ؟ تەتۈر گەپنى قىلىدۇ. ئاللاھۇممە ئەنتە ئەبدى ۋە ئەنە رەببۇك. ئى ئاللا، سەن مېنىڭ قۇلۇم ۋە مەن سېنىڭ رەببىڭ دەپ قالغان گەپ. مۇشۇ خۇشاللىقتا ئۆزىنى ئۇقماي، نېمىسى يوقىتىپلا، تەتۈر گەپنى دەپ قويىدىغان گەپ. مۇشۇنداق خوشۇپ كېتىدۇ. مانا مۇشۇنداق خوشۇپ كەتكەن ئادەمدىمۇ ئاللا ئۇ بەندە بىر تۆۋە قىلىپ قالسا، بەك خوش بولىدۇ دېدى. ئەسسالامۇ ئەلەيكۇم. شۇنىڭ بىلەن خاتالىق قىلىدۇ بۇ ئادەم. خۇشاللىقنىڭكى ناھايىتى قاتتىقلىقىدىن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ خاتالىقچۇ قىلىدۇ. خاتالىق قىلىپ كېتىپ، ئەنە بەندىسىنىڭ تۆۋە قىلغانلىقىدىن. شۇڭا بۇ ئادەم، مانا مەن سېنىڭ رەببىڭ دەيدىغان يەرنىڭ ئۆزىدە، سەن مېنىڭ رەببى، سەن بولساڭ، مېنىڭ قۇلۇم، مەن سېنىڭ رەببىڭ دەپ ئاشۇنداق تۆۋە قىلغانلىقى مۇشۇنداق قوشۇپ كېتىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئاللا تائالا ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى مۇشۇنداق تۆۋە قىلغان بولسا، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئاللا شۇنداقچۇ قوشۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىز ھەر قانداق ئۆتكۈزۈپ قويغان گۇناھ مەسىيەتنىڭكى ئۆزىدىن بىز قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ تۆۋە قىلىشىمىزچۇ كېرەك. مانا يۇقىرىدا ئوقۇلغان ئايەت، مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېگەن مۇشۇ سۆزىگە ئاساسەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەتتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزى بىر كۈندە بىر ھەدىستە مانا 70 قاتاردىن جىق، يەنە بىر ھەدىستە 100 قاتا تۆۋە قىلىمەن دېگەننى شۇ ھازىر ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى گۇناھدىن، ھەممە گۇناھدىن شۇنداق پاكىز تۇرغۇن تۆۋە قىلغان يەرنىڭكى ئۆزىدە بىزنىڭكى جەزمەن تۆۋە قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. يەنە ئەبى مۇسا ئەشئەرى، ئەبى مۇسا ئابدۇللا ئىبن قەيس ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ئەمدى ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى، بۇ زاتنىڭكى تەرجىمىھالىنى ئالدىنقى مانا ھەدىستە دەپ ئۆتۈلدى. ئەمدى بۇ زات پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا يايىدۇ ئۆزىنىڭكى قولىنى كېچىسى. نېمىشقا؟ كۈندۈزدە خاتا ئىش قىلىپ قويغان ئادەم تۆۋە قىلىۋالسۇن دەپ، مانا كېچىسى ئاللا ئۆزىنىڭكى قولىنى شۇ يايىدۇ دەيدۇ. ۋە يايىدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى قولىنى كۈندۈزى. نېمىشقا؟ كۈندۈزىمۇ يېيىپ تۇرىدۇ. نېمىشقا؟ كېچىسى خاتا ئىش قىلىپ قويغان، ھارام، گۇناھ مەسىيەت قىلىپ قويغان ئادەم تۆۋە قىلىۋالسۇن دەپ مۇشۇنداق قىلىدۇ. مۇشۇنداق قىلىشى ئاللا تائالانىڭكى ھەتتاكى چىققاي كۈن ئۆزىنىڭكى مەغرىبىدىن. ھازىر كۈن ئەمدى شەرھتە چىقىدۇ. قىيامەت، مانا، ما دۇنيانىڭكى كائىناتنىڭ ئەجىلى توشىدۇ. توشقان ۋاقىت ئۆزىدە كۈن غەربتىن چىقىپ، ھەممە ئىش تەتۈر ئاستىن ئۈزۈلۈپ كېتىدۇ. مانا مۇشۇ ۋاقىتقىچىلىك، قىيامەتكىچىلىك ئاللا تائالا كېچە ۋە كۈندۈزدە قولىنى مۇشۇنداق كۆتۈرۈپ، مانا مېنىڭ بەندىلىرىم تۆۋە قىلىۋالسۇن دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ، دەيدۇ. يەنى بۇ يەردە بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، مانا بۇ يەردە ھەدىستە ئاللانىڭ قولى دېدى. بىز ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا ھەدىستە ۋە ئايەتتە قانداق كەلگەن بولسا، شۇ بويىچە بىز ئىمان ئېيتىمىز. ئۇنىڭكى كەيپىيىتى نېمە ئەمەس ئۇ، ئۇنى بىز سۈرۈشتە قىلمايمىز. بىز بىلىشكە بىزنىڭكى نېمىمىز يوق، قۇدرىتىمىز يوق. ئەمما بۇنىڭكى تەۋىلى كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئاللا ئۆزى قولىنى يايىدۇ دېگەن ئاللا تائالا شۇ مېنىڭ بەندەلىرىم مانا، تۆۋە قىلامدىكى دەپ ھەر قانداق ۋاقىت ئۆزىدە تەييار تۇرىدۇ. يەنى رازى بولىدۇ، تۆۋىسى قوبۇل قىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ مانا قىيامەتكىچىلىك، قىيامەتكە جاھان تۈگىگەن قەدەر ئاللا بىر ئادەم تۆۋە قىلسا، ھەر قانداق مۇئمىن مۇسۇلماننىڭ تۆۋىسى نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا ئاللا تائالا داۋاملىق، مانا ئاللانىڭكى بىر بەندە تۆۋە قىلسا، ئۇ تۆۋىسى قوبۇل قىلمايدىغان بىر ۋاقتى يوق. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىدۇ. ئۇنىڭكى ۋاقتى يوق. مەن 40 ياش كىرگەن ۋاقىتتا قىلىۋالىمەن، ياشانغان ۋاقىتتا قىلىۋالىمەن دەپ ئۆزى ئويلاپ، ياش ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداق قىلىۋالىمەن، كېيىن قىلىۋالىمەن، مەن تۆۋىنى كېيىن قىلىمەن، پالان يەر ۋاقىت، ئۇنداق ئىش يوق. سىز تۆۋە قىلماقچى بولسا، دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېچىكتۈرمەي، نەدە بولۇشىدىن قەتئىينەزەر، دەرھال شۇ تۆۋىنى نېمە قىلىڭ؟ قىلىڭ. دېمەكچى ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئومۇمەن مەزمۇندا. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. ئەمدى بەشىنچى ھەدىس. بۇ تۆۋە توغرۇلۇق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تەرجىمىھالى قانداق زات، بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تۆۋە قىلسا ئۇ ئادەم، شۇنىڭكى ئالدىدىكى كۈن چىققان ئۆزىنىڭكى مەغرىبىدىن. يەنى قىيامەت بولۇشنىڭكى ئالدىدا. يەنى قىيامەت ئاشۇ كۈن مەغرىبتە چىققاندىكى پۈتۈن تۆۋىنىڭكى ئىشىكى تاقالىدۇ. تاقالغان ۋاقىتقىچىلىك. مانا ئۇنىڭكى كېچە-كۈندۈز، پالان ۋاقىت، پۇكۇن ۋاقىت، مانچە يىل، ئانچە ئاي ياكى مانچە ياش دېگەن گەپ يوق. شۇ ۋاقىت قانداق ۋاقىتتا تۆۋە قىلسا، ئاللا تائالا مانا ئۇ ئادەمنىڭكى تۆۋىسىنى شۇ قوبۇلچۇ قىلىدۇ. تۆۋىسى قىلىدۇ، قىلىدۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، تۆۋىنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمىسى يوق، ئۇنىڭكى ۋاقتى يوق، ماكانى يوق. ئۇنىڭكى يىلى يوق، زادى ئۇ ۋاقىتقا، مانا ئىنسان مۇشۇ يەر شارىدا ياشىغانلا بولسا، مۇئمىن مۇسۇلمانلا بولسا، مۇشۇ يەر شارى، مانا قۇياش غەربتىن چىقماي، يەنى قىيامەت بولغۇچە ئارىلىقتا قانداق ۋاقىت قىلسا بولىدۇ، دەيدۇ. ئاندىن ئۇ تۆبىنىڭ ئۆزىنى پالان ۋاقىت قىلىمەن، 40 ياش، مانا خاتا نېمە بارغۇ، 40 ياش ۋاقىت قىلىمەن دەيدىغان ئۇنداق بىر ئىشچۇ بولماسلىقى كېرەك. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىشچۇ كېرەك. ئەمدى يەنە بىر ھەدىس. ئەبى ئابدۇراھمان ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ھەم بۇ زاتنىڭكى تەرجىمىھالى يوقىلىپ تۈگىدى. دېدى بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. جەزمەن ئاللا ئەززە ۋە جەل قوبۇل قىلىدۇ بىر بەندىنىڭكى تۆۋىسىنى، مادامىكى غارغار قىلمىسا. يەنى مادامىكى غارغار قىلىپ، يەنى جان كېگىدەك كېلىپ، خار، خار قىلىپ قالمىسا، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوبۇل قىلمايدۇ. جان كېگىدەك كەلگەن ۋاقتىدا، ۋاي مەن ئانداق قىلدىم، ۋاي ما گۇناھ تۆۋە قىلدىم دەپ، سەكرات چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا قوبۇل قىلمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز ئۇ تۆۋە قىلمىسىڭىزمۇ، ئەگەر شۇ يەرگە بېرىپ بولدىڭىز، ئىشىڭىز تۈگىدى. ئۇنداق بولغاندا تۆۋە قىلىشقا، بىز يۇقىرىدا دېگەندەك، شۇ ئۈچ ياكى تۆت خىل شەرت بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ تۆۋە، تۆۋە بولغان گەپ. ئەمما جان كېگىدەك كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم، ئىشنى تۈزۈلۈپ، مەن ئىشنى قىلالامدا ئۆلىمەن دېگەن ۋاقىتتا ئۇ يوق، شەرت تېپىلمىدى ئەنە. تېپىلمىدى، ئۇ بولمايدۇ. مەن تۆۋىنى قانداق قىلدى؟ ئاغرىپ قالمىغان، سەكرات چۈشمىگەن ۋاقىتنىڭكى ئالدىدا مەن شۇ ئىشنى تازا ئاشۇ ئېتىلىپ، مانا قىلىمەن دەپ تۇرىدىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلىش كېرەك؟ ئۇنىچۇ قىلىشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ تۆۋىچۇ دۇرۇس بولىدۇ. ئەمما قېرىپ ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە مەن ئاشۇنى قىپتىم، ما ئاشۇنى قىپتىم، مەن تۆۋىنى قىلدىم دېسە بولمايدۇ. شۇ تۆۋىنىڭكى شەرتى نە؟ ئاشۇ ئالدىم، دېگەندەك، ئەگەر كىشىنىڭ ھەققى بولغان بولسا بېرىسىز. ئوغرىلاپ، ئالداپ، ئاشۇنداق يېۋالغان پۇل مال بولغان بولسا، ئۇنى شۇ بېرىسىز. ئاندىن تۆۋە قوبۇل بولىدۇ، بولمىسا بولمايدۇ، يېۋەپ، ئىچىۋېلىپ، مەن تۆۋە قىلدىم، مەقبۇل ئەمەس بۇنى. ئۇنى دېدۇق. كىشىنىڭ، مانا، مەنىۋى ھەققى ئاللا بىلەن بەندە ئوتتۇرىسىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا تۆۋە قىلىسىز. مانا مۇشۇنداق يۇلۇنۇپ، مۇشۇنداق ئىشنى قىلىسىز. مانا كىشىنىڭ ھەققى غەيۋىتىنى قىلغان بولساق، ئۇ چاغدا ھالاللىق ئىستەيسىز، بۇ چاغدا تۆۋە بولىدۇ. بولمىسىچۇ، مەن خەقنىڭ ھەققىنى تازا يېۋېلىپ، ئوغرىلاپ، ئالداپ، ئاندىن كېيىن، ئۇنىڭدىكى ئاخىرى مەن مانا يەيمەن، ۋاي تۆۋە قىلدىم دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى مەقبۇل ئەمەس. ئوقۇغان نامىزى مەقبۇل ئەمەس، تۇتقان روزا مەقبۇل ئەمەس. ئۇنىڭكى مەيلى ماشىنا سۈرۈپ كەتسۇن، ئۆيۈپ كەتسۇن، ھەرقانداق، مۇشۇنداق ئىككى تەرەپتە كېرىلىپ يولدا مېڭىپ كەتسۇن، ئۇ زاھىردا بىز باي دېگەن بىلەن مەنىۋى تەرەپتە مانا، دېدۇق، ئەنە، ئۇ كەمبەغەل. ئۇنىڭكى قولىدىكى ئۇ مۈلۈك، ئۇ پۇل مال، ئۇ كىشىنىڭ ھەققى ئۇ. كىشىنىڭ ھەققىدە مەن ئۆزەمنىكى دەپ، ئاۋۇ ساختىكارلىق قىلىپ، ئاشۇنداق قىلىۋاتقان گەپ. ئۇ مەقبۇل ئەمەس. ۋە زىر ئىبن ھۇبەيش رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ زىر. كەلدىم مەن سەفۋان ئەسسال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدىم مەن، ھالىدىكى سورايمەن بۇ زاتتىن، مەسى قىلىشتىن. ئۆتۈككە مەسى قىلىشتىن بىر سوراي دەپ شۇ كەلگەن ئىدىم. كەلسەم بۇ ئادەم دېدىكى، ما جا بىكە يا زىر؟ نېمە ئېلىپ كەلدى سېنى يا زىر؟ نېمە ئىش كەلدى مېنىڭ قېشىمغا؟ دەپتۇ سەفۋان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېگەندىكى دېدىم مەن، ئىلىمنى تەلەپ قىلىپ، سىلدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىسى بولغاندىكىن، ئاش ئىلىمنى سىلدە بار، مۇشۇ ئىلىمنى بىلىۋالاي دەپ كەلدىم. ئىلىم ئوقۇي، ئىلىم ئاڭلاي، ئۇقاي، مانا دەپ كەلدىم، دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى بۇ سەفۋان، بۇ ئادەمنىڭكى كەلگەن نىيىتى خالىس بولغاندىكىن، جەزمەن ئاللا تائالا مېنى قويدى ئۆزىنىڭكى قانىتىنى، نېمە؟ جەزمەن پەرىشتىلەر قويدى ئۆزىنىڭكى قاناتلىرىنى ئىلىمنى تەلەپ قىلغان، ئىلىم ئوقۇۋاتقان، ئىلىم ئوقۇيمەن دېگەن كىشىلەرگە مېنى ئۆزىنىڭ قانىتىنى ئاشۇ يەرگىچە قويدى. مېنى قاناتنىڭ تەكتىدە ماڭىدۇ دەپ پەرىشتىلەر قانات تەكتىدە. نېمىشقا بۇنداق قويدى ئۆزىنىڭ قانىتىنى؟ رىضان بىما يەتلۇبۇ. مېنى رازى بولغانلىق جەھىتىدىن ئانداق بىر نېمەسىكى تەلەپ قىلىپ ئوقۇيدۇ ئۇ ئادەم. مانا ئاشۇ ئادەم ئوقۇيدىغان نەرسە نېمە؟ قۇرئان، ھەدىس. مانا ئىسلامىي دىن. مانا مۇشۇ دىنغا بۇ پەرىشتە رازى بولۇپ كېتىپ، ناھايىتى ئوبدان ئىش قىلدى، ياخشى ئىشنى قىلدى دەپ، بۇنى نورمال ئادەمدەك ماڭسا بولمايدۇ، نورمال ئادەم دەسسىگە يەرسە دەسسە بولمايدۇ دەپ، تېگىگە ئۆزىنىڭ قانىتىنى قويۇپ، ئاشۇ يەرگىچۇ مېڭىپ نېمە قىلسا، ئاشۇنداقچۇ قىلىدۇ. رازى بولۇپ كېتىپ. دېدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدىم مەن. جەزمەن شەن، جەزمەن مېنى بېغەش قىلدى. مېنىڭكى كۆكسۈمدە ئۆتۈككە مەسى قىلىش ئىشى. مانا ئۇبۇرنىغا بارغاندىن كېيىن ۋە كىچىك تارەت قىلغاندىن كېيىن مەن ئەمدى تەرىتىمۇ بار. تەرىتى بار تۇرغان ئوبۇنىغا تەرەت سىنىدۇ. يا كىچىك تەرەت قىلىپ تەرەت سىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما ئۆتۈككە مەسە قىلىش ئۆزىنىڭ ئىشى كۆڭلۈمسە بىئارام قالىدۇ. غەش بولامۇ، بولمامدۇ، ماشۇنداق دېۋاتىمەن. ۋە بولدۇم مەن. مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىنىڭ قاتارىدىن بولغان ئىدىم. ئانداق بولغاندا كەلدىم مەن سىلىنىڭ قېشىڭغا سوراپ، ئايا ئاڭلىدىم بۇ توغرىدا. مەن دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەققىدە بىر شەينى دەيدىغان سەن ئاڭلىدىڭمۇ؟ مەسچىت توغرۇلۇق دېدىم. دېسەم، دېدى بۇ سەفۋان، ھە، مەن ئاڭلىدىم، دەپ. مېنى بۇيرۇيتتى. بېرىتى پەيغەمبەر بۇيرۇيتتى، بىزنى قاچانكى بىز سەپەردە بولساق، يا مۇساپىر بولساق، شۇكى تارتمىغايمىز بىز، بىز ئۆتۈكىمىزنى ئۈچ كۈن، ئۈچ كەچ كۈندۈز. ئۈچ كەچ كۈندۈز مانا تارتماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇتۇڭنى يۇماي، مەسىھ قىلساڭ بولىدۇ، دەپ پەيغەمبەر بۇيرۇيتتى. لېكىن جانابەتتىن، يەر سەپەردە بىز جۇنۇپ بولۇپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتۈكىمىزنى سالمىساق بولمايدۇ. ئۆتۈكىمىزنى سېلىپ، ئاندىن يۇيۇنىمىز، ئۇ بولىدۇ. لېكىن سالمىساق بولىدۇ. مانا ئۇ مەسىھ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا نېمىدىن، مەسىلەن، چوڭ تارەت قىپتۇق، يا كىچىك تارەت قىپتۇق، يا ئۇخلاپتۇق. مانا بۇ ئارقىلىق تەرىتىمىز سىنىپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتۈكنى تارتماي، ئۈچ كۈنگىچىلىك مەسىھ قىلساڭلارچۇ بولىدۇ دېگەنتى، دېدى. دېگەندىكىن دېدىم مەن، ئايا ئاڭلىدىڭمۇ سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا دەيدۇ، ھاۋا ھەۋەس ھەققىدە بىردە بىر شەيئىنى مانا دەم مۇشۇ دېگەنلىكىنى سەن مۇشتاقچۇ ئاڭلىغانمىتىڭ؟ دەپ مانا مۇشتاقچۇ دەيدۇ. ھاۋا دېگەن بىر ئادەمنى ياخشى كۆرۈش. يەنى ھاۋا ھەۋەس. كۆڭلۈڭ ئۆزىدە بىر ئادەمنى ياخشى كۆرۈپ كەتسە، بۇ قانداق بولىدۇ؟ مۇشۇ مۇھەببەت توغرۇلۇق بىر نەرسە سەن ئاڭلىمىغانتىڭ، ئاڭلىدىڭمۇ دېسە، ئۇ ئادەم دېدىكى، سەفۋان، ھە، مەن ئاڭلىدىم. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا بىللە بىر سەپەردە ئىدۇق. شۇ ئارىدىكى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئىدۇق. شۇنداقلا كىچىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەرابىي بىر ئاۋاز بىلەن ئۇنىڭ ئۈچۈن باردۇر، ئۆلۈك. ئۆلۈك ئاۋازىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىرىپ بىر ئەرابىي، سارالىق. ۋار، ۋار ۋارقىراپتۇ-دە، يا مۇھەممەد! دەپ ۋارقىراپتۇ. ۋارقىرىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە جاۋاب بەردى. ئانىڭ ئاۋازىغا ئوخشاش بىر جاۋاب بېرىپتۇ. ھە، دەپ شۇ ۋارقىراپتۇ. ھاۋۇم! ھە، نېمە بولدى ئەمدى؟ دەپ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن، دېدىم مەن دەيدۇ. سەفۋان بۇ ئەرابىيغا، ۋاي ھە، نېمە بولدى؟ ئەجەب، ئەجەب ئىش قىلدىڭ يا. يۇم، سېنىڭ ئاۋازىڭ يۇم. ئۇنداقچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋازىغا قېشىچۇ، ئۇنداق قېشىدا، ئۇنداق قىلما. چۈنكى سەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدا. ۋە زەلمەن سەن توسۇلدۇڭ سەن مانىڭدىن. ئاللا سېنى نېمە قىلدى؟ توستى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى. ئۇ ئەرابىي، قەسەم ئاللاغا مەن ئاۋازىمنى مەن يۇممايمەن. دېدى. دەپ ئاندىن كېيىن ھېلىقى ئەرابىي شۇنداق دەپتۇ. چۈنكى بۇنىڭ ئاۋازى يوغان چىقىدىغان ئادىتى باركەن-دە ئەمدى. دېگەندىكى دېدى ئەرابىي، ئەل مەرئۇ يۇھىببۇل مە، يۇھىببۇل قەۋم، پەيغەمبەر شۇنى سوراپتۇ. ۋارقىراپ، بىر كىشى بىر قەۋمنى ياخشى كۆرىدۇ. لېكىن ئۇ قوشۇنمۇ، ئۇ قەۋمگە تېخى يېتىشىپ قوشۇلۇپ بولالمىغان. ئەمما بىر قەۋمنى ياخشى كۆرىدۇ، ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قەۋم بىلەن بىللە باراي دېسە، ئۇ يەرگە يېتىپچۇ بارالمايدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، ئەل مەرئۇ مەئە مەن ئەھەببە. مانا كىشى كىمنى ياخشى كۆرسە، شۇ كىشى بىلەنچۇ بولىدۇ قىيامەت كۈنى. ما دۇنيادا كىمنى ياخشى كۆرگەن بولسا، مانا ئا قىيامەتتە ئاللا تائالا شۇنى بىرلىكچۇ قوپتۇرىدۇ. دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا ھەمىشە بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ھېلى سۆزلەپ بەردى، ھەتتاكى زىكىر قىلدى. مانا بىر دەرۋازىنى مەغرىب تەرەپتىن. مەغرىب تەرەپتە بىر دەرۋازا بار. مانا بۇ دەرۋازىنىڭ توغرىلىقى ئەڭ ئۇزۇن نېمىسى، مانا ئۇزۇنلۇقى ياكى بولمايدۇ. مانا ئات مىنگەن ئادەم ماڭىدۇ، ئۇنىڭكى كەڭرىلىكىدە 40 يىل ماڭىدىغان غەرب تەرەپتە يوغان بىر دەرۋازا بار. يا ئۇلاق مىنگەن ئادەم 40 يىل ماڭىدۇ، ياكى ئۇنىڭدا ماڭغان ئادەم توغرىسى مۇشۇنداق 40 يىل ماڭىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى دەپ بەردى. دېدى سۇپيان، مۇشۇ راۋىيلارنىڭكى بىرسى بولغان، سۇپيان، شام تەرەپتە ئىكەن ئۇ دەرۋازىنىڭ نېمىسى. مانا بۇنى ئاللا تائالا ئول بىر زاماندا، ئول بىر كۈندىكى ياراتتى ئاسمان زېمىننى. ئاسمان زېمىننى ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنى ئاللا ياراتقان، مەپتۇھ ياراتقان تۆۋە ئۈچۈن. يەنى تۆۋە قىلىش ئۈچۈن ئاسمان زېمىننى ياراتقان ۋاقىت ئۆزىدە غەرب تەرەپتە ئاشۇنداق ناھايىتى چوڭ بىر دەرۋازا بار. بۇ دەرۋازىنى ئاللا ئاسمان زېمىننى ياراتقان ۋاقىت ئۆزىدە ئوپئوچۇق ياراتقان. بۇ ئوپئوچۇق بۇ دەرۋازىنى يارىتىشى تۆۋە قىلغان ئادەملەرنىڭكى مانا دەرۋازا ئوچۇق. مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلمىسۇن، مانا تەخىر قىلمىسۇن، تۆۋە قىلمايدىغان ئىشنى قىلمىسۇن، ھەر ۋاقىتتا قىلسۇن دەپ مۇشۇنداق چىققان. مانا تاقالمايدۇ بۇ دەرۋازىنى، ھەتتاكى كۈن شۇ غەربتىن چىققان قەدەر. قاچانكى كۈن غەربتىن چىقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەت تۈگىدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەت بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆۋىنىڭكى دەرۋازىسى شۇ چاغنىڭ ئۆزىدە تاقىلىدۇ، دېدى. يەنى دېمەك، تۆۋىنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ۋاقىت، زامان ياكى ئۇ يەردە، بۇ يەردە قىلاي يا مانچە ياشقا كىرىمەن دەيدىغان ئىش يوق. ھەر قانداق بىر ئادەم دەرھال گۇناھ ئۆتكەزگەن بولسا، دەرھال تۆۋە قىلىش كېرەك. يەنى بۇ مۇئمىننىڭكى، مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ يەنى بۇ ئەخلاقى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.